Hello, thank you very much. واقعي الاهي سٺو لڳي رهيو آهي ته اسان پنهنجن سنڌين سان ثقافتي ڏهاڙو ملهائي رهيا آهيون ۽ سنڌ کان پري دبئي ۾. سنڌ جي ثقافت هڪڙي ڊائيورس ثقافت آهي، ان ۾ رواداري آهي ۽ صدين جو پنڌ بس صرف آئوٽ فٽ ڪپڙا ڪونهن، اسان جا رويا به آهن. ان ۾ ڄاڻ آ، ان ۾ علم آ، ان ۾ سيليبريشن آ ۽ الائي ڪيترن ريجنس جي، الائي دنيا جي ڪيترن ماڻهن کان سکي ڪري، گڏ وقت گذاري ڪري، سيکاري ڪري اسان ايوالو ٿيا آهيون هڪڙي تهذيب ۾، ۽ ان جي ڪري پاڪستان ۾ سڀ کان يونيڪ ڪا ثقافت آ ته اها سنڌ جي ثقافت آ، ڇو جو لڳندو آ سڀني جي ثقافت آ ۽ اها هڪ سنڌو درياهه جي ثقافت آ ۽ ان درياهه جي ثقافت آ جيڪو درياهه سڀني کي پالي پيو، انسانن کي به پالي پيو، پوري پاڪستان کي پالي پيو، اتان جي پکين کي پالي ٿو، ٻيلن کي پالي ٿو پيو. ۽ سو الاهي سٺو لڳو ادا بشير جو ان جي هن فورم جو. Very happy to see doctor Sahar Gul is here, very happy to see you, very happy to see you Sain, thank you very much. Raja is here, very happy to see. لغاري صاحب it's good to see. I could see Parvez صاحب هيئر ٽو، انٽرنيٽ تي ملاقات ٿيندي آ. I am very happy Sajjad audience ۾ ويٺو آ، ويري هيپي ٽو سي هم. منهنجو دوست فدا چانڊيو is here, الاهي محنتي، اڃا به نوجوان چوندومانس مان. So very happy to see you all here and ٻيا کوڙ دوست. اڇا هاڻي ڪنهن به ثقافت جي ڏينهن تي منهنجي ڪا پهرين پرفارمنس آهي، اڄ کان پهرين مون ڪڏهن ڪنهن ڪلچر ايونٽ ۾ پرفارم ڪيو ڪونهي. اسان جو جيئن اسان پرفارم ڪندا آهيون، اسان پنهنجي فلو ۾ پرفارم ڪندا آهيون، جيئن اسان کي دل چوندو آهي تيئن به پرفارم ڪندا آهيون ۽ جيڪو آڊينس ٻڌڻ چاهيندو آهي اهو به پرفارم ڪندا آهيون، ڪوشش ڪيون. سو هاڻي ٻه شيون، هڪ ته توهان ڇا ٿا ٻڌڻ چاهيو ۽ هڪڙو يا ته آء گو ان ماء فلو، جيڪو مون کي وڻي، ٺيڪ آ. ته پوء پاڻ ڪم ڪيون ٿا ته پهريون گانو سنڌ جي لاء ڳايون پيا، ظاهر آ سنڌي ٻولي ۾ ته ڳائينداسين. سو ان گاني کي وٺي مان هميشه ايموشنل رهندو آهيان and but today I will try ڪي مان پنهنجن ايموشن تي ڪنٽرول ڪري ايمفسائز ميوزڪ. سو سنڌ منهنجي امان کان شروع ٿا ڪيون پيا ۽ وري ورندو واء، وري وسندا مينهن، سڄڻ ملندا سڄڻي، نوان ٿيندا نينهن. وڇوڙي جا ڏينهن هو ٻيلي رهي رهندا ڪيترا هولا. هو سنڌ منهنجي امان. هو سنڌ منهنجي امان، سونهن تنهنجي مٿان، ڇا لکي ڇا لکان، ڇا لکي ڇا لکان، ڇا لکي ڇا لکان، ڇا لکي ڇا لکان. هو سنڌ منهنجي امان. تنهنجي ماڻهن کي سيني ۾ سانڍيو وتان، تنهنجي ماڻهن کي سيني ۾ سانڍيو وتان، تنهنجي لاڙن لين کي به چندن چوان، تنهنجي لاڙيل لين کي به چندن چوان. شال تنهنجي ئي ڪک مان پيو هر هر ڄمان، شال تنهنجي ئي ڪک مان پيو هر هر ڄمان. کير تنهنجو پيان، وير تنهنجو وٺان، وير تنهنجو ٿيان. ڇا لکي ڇا لکان، ڇا لکي ڇا لکان، ڇا لکي ڇا لکان، ڇا لکي ڇا لکان. او سنڌ منهنجي امان. هن ڪنڌيءَ تي ڪڏيو جو اڀم باروا، هن ڪنڌيءَ تي ڪڏيو جو. ڪڏهن ڪرجي ڪات ٿي، ڪڏهن ٿيجي ڪنڌ، ڪڏهن ڏات ڏياچ جي، ڪڏهن ٿيجي تند. سنڌڙي تو سوگنڌ، ساهه ڏينداسين سڏ تي هولا. هن ڪنڌيءَ تي ڪڏيو جو اڀم باروا، هن ڪنڌيءَ تي ڪڏيو جو اڀم باروا. ڪنهن ته جي چلي جو جاني اکين ٺاروا، ڪنهن ته جي چل جو جاني اکين ٺاروا. هو جو بالڪ سڀاڻي جو مي ماروا، هو جو بالڪ سڀاڻي جو مي ماروا. هن جي ٻوليءَ ۽ لوليءَ تان صدقي وڃان، مان ته صدقي وڃان. ڇا لکي ڇا لکان، ڇا لکي ڇا لکان، ڇا لکي ڇا لکان، ڇا لکي ڇا لکان. او سنڌ منهنجي امان. جا بيوس بکن تي مڙهي منڊ ٿي، هوءَ جا بيوس بکن تي مڙهي منڊ ٿي. اڄ به جوٺي اسر جو اٿي جنڊ ٿي، اڄ به جوٺي اسر جو اٿي جنڊ ٿي. جاگرم کير ۾ پئي گڏي کنڊ ٿي، جاگرم کير ۾ پئي گڏي کنڊ ٿي. تنهن سهاڳڻ کي مان ڪيئن نه سجدو ڪيان، ڪيئن نه سجدو ڪيان. ڇا لکي ڇا لکان، ڇا لکي ڇا لکان، ڇا لکي ڇا لکان، ڇا لکي ڇا لکان. او سنڌ منهنجي امان، سونهن تنهنجي مٿان. ڇا لکي ڇا لکان، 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 ڇا لکي ڇا لکان. او سنڌ منهنجي امان.